بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ہک ڳالھ جیڑھی میکوں بڑے ݙینہیں کنوں یاد نہ آندی ہئی، اڄ یاد آ ڳئی ہے، میں او گزارش کر رہیا، سݨ گھنسو۔ محمد علی ہن تونسہ شریف کنوں، میݙے ویور ہن، نوجوان طالب علم ہن۔ انہیں میکوں ریکویسٹ کیتی ہے کہ تسیں میݙے چینل دا ناں گھنسو، فلائی ڈراپ ڈرائنگ۔ انہاں دے چینل دا ناں ہے، او ڈرائنگ دی ویڈیوز بݨیندن۔ جیڑھے سٹوڈنٹس، ٻال یا نوجوان ڈرائنگ نال دلچسپی رکھدے ہن، پلیز انہاں دے چینل کوں وزٹ کریسو، سبسکرائب کریسو۔ نوجوان ہے، طالب علم ہے، ٻال ہے، اوندی حوصلہ افزائی تھی ویسی۔ انہاں دے واروں میں مشکور رہساں۔ اڄ دی ویڈیو بڑی زور دی ہے، بڑی انوکھی ڳالھ ہے، غور اور توجہ دے نال سݨسو۔ میݙے خاص کر یوٹیوبرز بھرا، میں وی ہک یوٹیوبر ہاں، تساں میکوں فرض کر گھنو، میں اپݨی ڳالھ کریندا پیاں، کہیں دی ڳالھ نہیں پیا کریندا۔ گزارش ہے کہ جیڑھے سویرے سویرے اٹھساں، پہلا پہلا کم موبائل دے اتے جیڑھا ہے، او میں اے کریندا کہ یوٹیوب سٹوڈیو کھولیندا، تاکہ ݙیکھاں کل جیڑھی ویڈیو لائی ہم، اوکوں چوکھے بندے ݙیکھ ڳئن، اوندے اتے کمنٹ کائیں کائیں کیتن، یا اوندے اتے کوئی سٹرائیک، کاپی رائٹ تے نہیں آئی کھڑی۔ اگر چینل مونیٹائز ہے تاں ولا اے وی ݙیکھساں ایندے اتے آمدݨ میکوں چوکھی تھی ڳئی ہے۔ یقیناً ہر یوٹیوبر ایویں ہی کریندا ہوسی۔ اچھا، ایکوں اتھیں ہی رکھو سائیڈ دے اتے ڳالھ۔ گزارش اے ہے، جیویں تساں یوٹیوب چینل بݨائی کھڑو، ایندے اتے کم کریندو، ایندے اتے محنت کریندو، اور ایندا ہک سٹوڈیو ہے جیندے وچ اینالیٹکس تہاݙے چینل دے متعلق پیش کیتے ویندن۔ اے ݙسایا ویندے کائیں کائیں ݙٹھے، کتھوں کتھوں ݙٹھے، اوندی عمرہ کیا ہئی، اوندی جنس کیا ہئی۔ اوں سرچ کیتے، اوں نوٹیفکیشن ملݨ دے اتے ویڈیو ݙٹھی ہے یا تہاݙے تھمب نیل کنے متاثر تھی کرے ویڈیو کوں کلک کیتس۔ ہر چیز دا تجزیہ تہاݙے سامݨے، کتنے پرسنٹ سبسکرائبرز نے ݙٹھے، کتنا نان سبسکرائبر نے ݙٹھے، اتنی واچ ٹائم تہاکوں سبسکرائبرز کنے آئے، اتنی واچ ٹائم تہاکوں نان سبسکرائبرز کنے آئے۔ تہاݙے ریٹرننگ ویورز اتنی ہن، تہاݙے یونیک ویور اتنی ہن، تساں سبسکرائبر ایں مہینے اتنا گھدن، تساں ویوز ایں مہینے اتنا گھدن، تساں کمایا ایں مہینے اتنا ہے۔ سارا تجزیہ تہاݙے سامݨے ہے۔ اچھا، یوٹیوب چینل ہے نا، تساں کہیں دی ویڈیو چوری کریسو یا موسیقی چوری کریسو، اپݨی ویڈیو لیسو، 3 منٹ دے اندر تہاکوں نوٹیفکیشن ای میل آ ویسی کہ بھائی جان، تساں پرائی ویڈیو لائی ہے یا تساں پرایا میوزک لائے، ایکوں ہٹا ݙیو، یا جیڑھا کلیم کرݨ والا بندہ ہے اوندے نال رابطہ کرو، ادروائز اساں تہاݙے چینل کوں بند کر ݙیسوں۔ ایویں ہوندے کہ نہیں ہوندا؟ ایویں ہوندے۔ یوٹیوب دیاں پالیسیز ہن۔ تساں تمباکو نوشی نہیں وے ݙکھا سڳدے، تساں لڑائی جھڳڑا نہیں وے ݙکھا سڳدے، تساں ایکسیڈنٹ نہیں وے ݙکھا سڳدے، تساں بلڈ یا بلیڈنگ نہیں وے ݙکھا سڳدے۔ ٻہوں ساریاں ایسیاں چیزاں ہن جنہیں کنوں تہاکوں منع کیتا ڳئے، جیندے نال حساس طبیعت لوگ ڈسٹرب تھیندے ہوون، او چیزاں تساں نہیں وے لا سڳدے۔ ایویں ہے۔ اچھا، آخر دے وچ اے ݙو ترے سٹرائیکاں تہاکوں وارننگز ملدین، نہ عمل کریسو، چینل تہاݙا بند کر ݙتا ویسی۔ ہݨ 1 منٹ واسطے فرض کرو، جیڑھا یوٹیوب چینل بݨائے وے، اوندے اتے جو جو کیتے وے، اوندے اینالیٹکس یوٹیوب کمپنی کولوں موجود ہن، انہیں کوں آبزرو کریندی پئی اور ڄاݨدی ہے سارا کجھ۔ جیڑھے اللہ تعالیٰ نے ساکوں زندگی ݙے کرہیں دنیا دے اتے بھیڄے اور اساݙی زندگی the channel چلدا پئے، کیا اللہ تبارک و تعالیٰ دی ذات کولوں ساݙی ایں لائیو چینل دے اینالیٹکس موجود کائنا ہوسن؟ یوٹیوب انسانیں دی ہک بݨی ہوئی کمپنی آکھ گھنو یا ادارہ آکھ گھنو، انہیں اپݨیاں پالیسیز وضع کیتیاں ہوئیاں ہن۔ کیا جیڑھے اللہ تعالیٰ نے ساکوں پیدا کر کے، خلق کر کے دنیا دے اتے بھیڄے، اوندیاں کوئی پالیسیز کائنی؟ اوں ساکوں کائنی آکھیا شراب نہ پیو، اوں ساکوں کائنی آکھیا تمباکو نوشی نہ کرو، اوں ساکوں کائنی آکھیا کہیں کوں زخمی نہ کرو، اوں ساکوں کائنی آکھیا ویڈیو والی کار کہیں دی کوئی چیز چوری نہ کرو، اوں ساکوں کائنی آکھیا کہیں دی ویڈیو والی کار کہیں دی زمین یا کہیں دی ٻی کوئی چیز دھوکے، فراڈ یا فریب دے نال ہتھیاؤ نہ۔ اللہ تبارک و تعالیٰ دیاں وی پالیسیاں ہن، انہیں دے اتے اساں کتنی عمل پیرا ہوں، اے اڄ سوچیسو۔ اچھا، سویرے سویرے اٹھی کرہیں یوٹیوب سٹوڈیو کھول کرہیں ݙیکھݨ والے تھوڑا جہاں اے ݙسیسن کہ انہیں اپݨی زندگی دے چینل دا جیڑھا کل ݙینہہ گزاریا ہا، یعنی کل والی ویڈیو ہے جیڑھی، اوندا تجزیہ حاصل کرݨ دی کوشش کیتی نے؟ کہ میں کل جیڑھا ݙینہہ گزارے، اوندے وچ میں کہیں انسان دا دل تے نہیں ݙکھایا۔ اوں ݙینہہ دے وچ میں کہیں دی کشے زیادتی کر کے کھس کے چا تے نہیں آیا، یا اوں ݙینہہ دے وچ میں کوئی ایسا عمل تے نہیں کیتا جیندے نال اللہ دی مخلوق تنگ تھئی ہووے۔ اے ݙیکھݨ دی ضرورت ہے۔ یوٹیوب چینل the promotion Hare video دے، بھائی جان میݙے چینل کوں سبسکرائب کر چھوڑائے، یار ایکوں لائک he کیتا کرو، ویڈیو کوں پورا ہی ݙٹھا کرو، اینوں تے کمنٹ ہی کر چھوڑیا کرو۔ آہدوں، میں وی آہداں۔ اچھا، کݙاہیں انہیں سارے اللہ دیاں پالیسیز اور اپݨا جائزہ اور اینالیٹکس لائیو چینل دے ݙیکھݨ دے بعد کوشش کیتی سے کہ اینکوں بہتر بݨاؤں؟ کݙاہیں ایں تھئے یوٹیوب دی ویڈیو بݨاوݨ the time ہووے، ایݙو اذان آندی پئی ہووے، یوٹیوب دی ویڈیو چھوڑ کراہیں تے نماز پڑھی ہوسے اللہ دی؟ یوٹیوب دی ویڈیو بݨاوݨ چھوڑ کے اللہ تبارک و تعالیٰ دی اذان دے اتے ونڄ کے نماز پڑھی ہوسے۔ نماز تھوڑی دیر تک پڑھ گھنسوں، اندھارا تھی نہ پئے، یا میکوں ولا کݙاہیں ونڄݨے، ویڈیو پہلے بݨاوݨی ہے۔ یوٹیوب دے چینل دی کمائی تے نگاہ رکھی کھڑوں، اینکوں بہتر بݨاؤں۔ لکھ روپیہ مہینے دا آیا ہا، ایں مہینے کوشش کرݨی ہے 2 لکھ روپیہ کماوݨا ہے۔ اللہ تبارک و تعالیٰ جیں ساکوں خلق کر کے دھرتی دے اتے بھیڄے، ہوں ساکوں یوٹیوب چینل بݨاوݨ کنوں پہلے کہیں جیڑھے بکھا رکھے؟ اوں رزق روٹی ساکوں ݙتی نہیں؟ کیا اساں ہیں چیز دے اتے فوکس کر کراہیں اے نسے سوچ سڳدے کہ اساں ہوں رزق دے وچ توسیع چا منگوں اور اساں انہیں یوٹیوب چینل دے محتاج ہی نہ رہ ونڄوں؟ تہاݙے سامݨے بے بہا ایسے لوگ ہوسن جنہیں کوں اللہ تبارک و تعالیٰ نے نہ یوٹیوب بݨائے نے، نہ کجھ ٻیا کیتے نے، اتنی نوازیا ہویا ہے کہ دنیا پوری رشک کریندی ہے۔ اساں کنوں صحیح رازق و خالق دی پالیسیز وائلیٹ تھی ڳئن، کوئی مسئلہ کائے نہیں۔ یوٹیوب دی پالیسی وائلیٹ نہ تھیوے، نہ تے چینل اݙیا ویسی۔ پیارے بھراؤ، اپݨی زندگی کوں یوٹیوب چینل نال کمپیئر کر کراہیں، جیویں یوٹیوب دے اتے محنت اور توجہ ݙیندوں اور جدوجہد کریندوں، ایہو تلا اپݨی حقیقی زندگی کوں صاف ستھرا اور صحیح بݨاوݨ واسطے جدوجہد کروں، اساں دنیا دے کامیاب ترین انسان بݨ ویسوں۔ ولا جیڑھے یوم آخرت اپݨی لائیو سٹوڈیو دے اینالیٹکس ساݙے سامݨے ہوسن، او سڄے ہتھ اچ ہوسن، اساں سرخرو ہی ہوسوں، اساں کامیاب ہی ہوسوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں تے یار کل ولا ملسوں۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔